پچھلی دفعہ نکتا ہئی 84.5۔ 84.5 تے نال ہئی ولا 5۔ تے ہیں دفعہ میکوں کافی امید ہے کہ بھئی ہیں دفعہ 73-56 لڳسے۔ 73-56 میں جݙاں ہی کھیݙیم نا، اے میرے کیتے منحوس ثابت تھئے۔ باقی ہݨ رہ ڳئے نے پنج ݙیہاڑے۔ تے پنج ݙیہاڑے دے بعد اگر میرا انعام نہ لڳا تاں میکوں وستی والے علاقے چوں کڈھ ݙیسن۔ اکھیں بند کر وے اللہ دے بندیا، ولا توں ݙس۔ 5، 2، 0۔ 5 تے 2، 7۔ اوئے، اے ٹھیک ہے۔ 5، 2، 7، ولا 0۔ اینڈ اچ 5 تے 2، ولا 7۔ ماراں تیکوں لت تے نکتی آوی رت، کھواواں تیکوں ݙالے دا بھت۔ اوئے، کیا توں ڈرامے کیتی بیٹھیں، ہاں؟ کیا تھی ڳیا ابا تیکوں؟ منحوس دا پترا، کیہے کمے کوں لڳ ڳئیں؟ کیہڑے کمے کوں لڳ ڳیا؟ بس توں ونڄ توں۔ توں میکوں ڈسٹرب نہ کیتا کر۔ آوے ڈسٹرب، ہاں؟ ماں کوں سرائیکی سدھی نہیں آندی، پیو انگلش ٻولیندی ہے۔ اوئے ڳالھ سݨ، توں چاہندا کیا ہیں؟ میکوں کیوں سنڄا کیتی ویندیں؟ نامرادا، کوئی کم کر۔ اے ذلیلا۔ اے کم نہیں تاں ٻیا اے کیا ہے؟ وے کم نہیں، اے بے کم ہے۔ ابا میری ڳالھ سݨ، جیڑھے ݙیہاڑے وی میرا اے نمبر لڳا نا، 1 کروڑ روپے دا انعام ہی، 1 کروڑ دا۔ وے کروڑ دے منہ والا، تیرا منہ نہیں پکدا۔ ہاں؟ وے نامرادا، ادھارے والے سر کھادی ویندن۔ ہر ویلے ٹھیلے میرے در تے آئے کھڑن۔ قرضے والا در تے آوے، عزت دار بندہ مر ویندے۔ منحوسا، تیکوں غیرت کنوں کجھ نہیں تھیندا۔ وے ابا، توں ٹینشن نہ گھن۔ توں ݙیکھ، اے میرا بانڈ نکلدا پئی، تے میں سارے قرضے ہی لاہ ݙیساں، اے گھر ہی سٹوا ݙے تیکوں نواں بݨوا ݙیساں۔ میں تیکوں کار ہی گھنا ݙیساں، مہران گھنا ݙیساں، حالی تیکوں وݙی گاڑی توں کنا گھنا ݙیساں میں حالی۔ ماں پنے، پتر موٹر سائیکل گھنے۔ ہاں؟ وے ساݙی حالت ݙیکھ، اپݨے کم ݙیکھ، کما کما تے ہݨ ساݙیاں ہݙیاں ݙکھدین تے تیرا کھٹڑے توں اٹھݨ جی نہیں کریندا۔ اوئے ابا، میری ڳالھ سݨ، جمیلہ، ہیں؟ ہوندا پیو کتنا چنڳا ہے، او اپݨے پتر کیتے دعا کریندا ہا تے ہوندا انعام نکتے نا، تے توں میرے کیتے کݙاہیں دعا نہیں وی کیتی۔ ݙوہیں پیو پتر چندرے ݙوہیں جواری ہن۔ دعا کریندا ہا، اڄاڑی کتنی نے پتہ ہئی؟ 9 وگھے زمین ہئی، ککھ نہیں رہیا۔ ہاں تے کوئی ڳالھ نہیں، ولا انہاں دی بݨ ویسے نا۔ 9 وگھے۔ ابا میری ڳالھ سݨ، بہرحال میری ڳالھ سݨ، میں تیرے کولوں تو پیسے کائنی گھندا نا، میں لوکاں کولوں ادھار پکڑ دھکڑ تے میں اپݨا اے جوا کھیݙداں۔ وے لعنتیا، تے او در تے میکوں آن ستیندن۔ سݨی، ہر ویلے ابا میں کنے آیا کھڑے، ابا میں کنے آیا کھڑے۔ او چنگا رپڑی جا بندہ ہی میں کنے آ تے ذلیل کر ویندے۔ لعنتیا، میری ڳالھ سݨ، او بندے دا پتر بݨ کم کر، نہ تاں میں سر تیرا پاڑ رکھیساں۔ اچھا، ٹھیک۔ نامرادا، اتنی طرح قد تھی ڳئے، میکوں شرم آندی ہے، پر تیکوں شرم نہیں آندی، نہ غیرت آندی ہے، نہ شرم آندی ہے۔ ابا میری ڳالھ سݨ، بس آخری میکوں موقع ݙے چاہیے، آخری۔ اگر ہیں مہینے میرا بانڈ نہ نکتا، تاں میں گھروں نکتا ویساں۔ گھروں نہ نکلسیں، توں موت دے کھوہ تے نچسیں، جیڑھی توں شکل بݨائی ودیں۔ ہائے۔ لعنتیا، تیرا ٻیا کوئی کم کار دا ہے ہی کنا، بس کپڑے پا تے ٹھا ٹھا کری، ودھایاں گھنی لوکیں کنوں۔ میکوں نہ مار وے ذلیلا، نہ مار۔ برباد تھی وے، میکوں برباد کیتی پئی۔ ابا ایویں کر، میں نا تیکوں سپیکر گھنا ݙینداں، توں اتھاں دیوار تے چڑھ ٻاہویں، ساری وستی کوں سݨوا کہ میرا پتر بیکار ہے، اے موت دے کھوہ تے نچسے۔ وے فضل میراثی دا پترا، نہ پچی کر میکوں، اٹھی کم تے ونڄ۔ ابا میں فضل میراثی دا پتر ہاں تے توں کون ہیں؟ وے چٻالا، میں تیرا پیو ہاں، میں تاں مثال ݙتی ہم۔ او فضلا میراثی وی ہوکے ݙیندا۔ میں آکھیا پتہ نہیں توں ہوں کنوں میکوں منگ آیا ہوسیں۔ بھائی، او منگ آواں چنڳا، سمجھ آئی ہے؟ چلو، تیکوں ولا رول تاں آواں، نہ رلݨ دئی، نہ ونڄیجݨ دئی، منحوسا۔ اوئے، اے جوا چھوڑ، جوا کسے کا نہ ہوا۔ اوئے ابا، اے جوا کائنی، اے بانڈ ہے، بانڈ۔ اوئے، بانڈ نہیں، اے بندہ بانڈ کریندن۔ ٹھیک ہے، بانڈ ہے، بانڈ۔ ابا، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ ابا، بس ہݨ توں ونڄ، باقی اے ݙو ترے ڄݨے رہ ڳئن، انعام لڳدا پئے تے ݙیکھیں، توں پورے علاقے تے اکھیسیں، اے میرا پتر ہے شیدݨ، شیدݨ میرا پتر ہے، جیڑھا ہݨ توں میکوں، توں اپݨا پتر کائنی منیندا پیا۔ اوئے منحوسا، توڑے توں ہرے تے بھاویں جیتے، چھاپ لڳ ڳئی ہے میݙے اتے، تیں مکالے دی جو ایہو میݙا پتر ہے۔ کائنا، کائنا۔ میں تیݙا پیو ہاں، توں میݙا پتر ہیں۔ وے ابا، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ۔ دعا کر میݙے کیتے۔ ہتھ چا، ایویں اللہ سائیں کنوں، ایویں دعا کر، آکھ اللہ سائیاں، میݙے پتر دا اے بوݨ نکلے۔ اللہ سائیاں، ایندا ککھ نہ رہے۔ اینکوں پیندا ݙیکھاں۔ ایں مکالے جوئے دے وچوں اڄ تک کجھ تریے؟ ݙسا، توں آہدی اے ڈھئی جانور کھڑن، ایہے وک ونڄن۔ اوئے جیڑھے ویلے بندہ برباد تھیندے نا، تے کہیں پاسے دا نہیں رہندا۔ ایہے وستی والے ساݙے ایویں کانویاں کے ٹھونگے مریسن۔ اے تھوڑا جیہا ناں بچائی ودوں، ایہو مال مویشی کھڑے تے ہیندی وجہ توں۔ تیݙے اے چندرایاں میکوں برباد کریسن۔ ابا، پہلے کنوں تاں میں تیکوں ولا ولا آہدا ٻیٹھاں، اے جوا کائنی، جوا کائنی، اے بونڈ ہے، بونڈ ہے۔ دعا کر، تیݙے پتر دا بونڈ نکلے۔ بس۔ مکالا مل تے چھئی پا، تیݙے کنے ایہے ݙو ݙیہاڑے نی۔ اگر توں بندے دا پتر نہ بݨیو، تاں میں ول ٻیا تیݙے نال تدارک کریساں۔ اوئے شرم کر، شرم کر۔ کم والے پاسے توجہ ݙے۔ ایں جوئے دے وچوں اڄ تک کوئی، او دروازہ کھڑکدا پئی۔ او ونڄ، ونڄ، تیݙے مکالے آئے کھڑے ہوسن۔ ابا، توں ونڄ تے ہناں کوں آکھ، شادی گھر کائنی۔ ہاں، کوڑ میکوں مروا چٹی ݙاڑھی نال۔ میں تاں آہداں گھدی آواں تے میں تاں ہک چھترول تیݙی تھئی کروا ݙیواں کھٹڑے تے۔ میں تاں لت ٻانہہ تیݙی بھنن، نہ ٻاہر نکلݨ دا ہوسے تے نہ جو آکھے تے۔ میݙی ڳالھ سݨ، ونڄ تے بھاویں نہ ونڄ، کھڑکے پیا دروازہ۔ میں شے کراں ویسے ہی۔ لوکیں دے پیو کتنے چنڳے ہن، اپݨی اولاد کیتے دعا کریندے ہن۔ ہک میݙا پیو ہے، دروازے تے نہیں ویندا۔ ہݨ پتہ نہیں کون آیا کھڑا ہوسے، لڳدا میکوں کوئی قرض دار ہی ہوسے۔ میں ایویں کراں، میں دیوار ٹپ تے نہ ایݙوں کنے نکل ونڄاں۔ بابے مستانے کنے ونڄݨا ہئی، ہوں میکوں آکھیا ہئی، ترے چار ݙیہاڑے پہلے آویں میݙے کنے۔ ولا میں تیکوں نمبر ݙیساں، توں اوہو نمبر کھیݙیں۔ میں کھڑا رہ، کھڑا رہ، جیڑھا وی ہے۔ چل میں شہداݨا، توں دیوار ٹپ۔ ہاں ٻچہ۔ جی بابا سئیں۔ کیا آہدا پیا میں؟ میں آہدا پیا مگر تساں کوئی نمبر وغیرہ کھیݙو ہا۔ اوئے چٻلا، اساں نمبر کیوں کھیݙوں؟ جیڑھے لوک ساݙے آکھے تے چٻل بݨے ودن تے اساں آپ کیوں کھیݙوں؟ ولا کوئی میکوں نمبر ݙیو ہا، ولا میں کھیݙاں ہا۔ تیݙا پیو زندہ ہے؟ کائنا سئیں۔ ونڄ ہݨ تیݙا نمبر ہی۔ بس سئیں، او کائنا، میکوں اے بونڈ والا نمبر ݙے ݙیو۔ اوئے بونڈ والا نمبر اگر لڳیا تے بابا آپ نہ کھیݙیا۔ اوئے اساں تاں صرف لوکیں کوں چٻل بݨاوݨا، مݙی چھکڑی ہے مݙی۔ اے لوک ایویں قابو نہیں آمدے۔ اچھا۔ ݙٹھی کیویں بابے کوں آ تے ٻکریاں ݙے ویندن، مینہہ ݙے ویندن، پیسے ݙے ویندن۔ ہنیں کوں آکھنا کوئی نیک کم واسطے مسیت بݨدی پئی، اتھے چندہ ݙیو۔ موت آ ویسنے۔ بابا مستانہ نہ ککھ چھوڑیسی نہ کانا۔ ہاں۔ اے کݙی بابا پٹھے وی پے ویسن، ولا بھڄݨا پے ویسے آپاں کوں۔ ہاں، پٹھے پے ویسن وے۔ ساکوں ݙریندا پیا گستاخ آ۔ میں جادو کر کے تیکوں اتھے کتا بݨا ݙیساں۔ سئیں، میں اے تھوڑی آہدا پیا ہم۔ اے کیا نہیں آکھدا پیا؟ بابے دے کوئی بحث کرے نے۔ او سئیں، او جیڑھا پچھلی دفعہ عمران کوں ݙتا ہاوے نمبر۔ ہاں۔ او عمران نہ ولے نہ نمبر ولے، ساتوں ٻکری ݙے کے او ٻکری کتھاں کرے وے؟ او جتھاں مرضی ہے، اساں صرف نمبر ݙیوݨا ہے، لڳے نہ لڳے، ہنیں دا مسئلہ ہے۔ تیکوں کوئی ٹینشن ہے ٻچڑا؟ کائنا سئیں۔ اٹھو سئیں، ولا تساں کوں اݙے گھن ڄلاں۔ کݙے؟ دھواوݨ۔ کیوں؟ تساݙے کول بو آندی پئی ہے نا۔ اچھا بھلا، بو تیݙے چوں آندی پئی ہے، لڳدے اڄ توں پیمپر نہیں پا تے آیا۔ کائنا سئیں۔ کائنا سئیں، ہاں سئیں۔ اوئے تیکوں ہیں توں علاوہ کجھ ہے؟ 4 سال تھی ڳئے میری توں چیلی کریندا پئیں۔ جی اسیں 4 سال تساں کوں برداشت کیتے رکھیا ہیں بو دے نال۔ بو، کیڑھی بو دے نال؟ اوئے خوشبو ہن، خوشبواں۔ لوک سکدے نہیں خوشبو واسطے۔ بواں، پتہ نہیں کیڑھیاں بواں وچ پام دی۔ بوا تیݙی گھر ٻیٹھی ہے۔ ہاں، او تاں نظردا پئے۔ نظردا پئے۔ اچھا، اے ݙس، میں جلے ڳیا ہم ٻاہر، کوئی آیا ہے بابے دا پچھݨ؟ کائنا، کوئی کائنی امدا۔ اے، ایہا منحوس شکل اڳوں چئی ٻیٹھی، کون امسے؟ تاری چپ کرو، اپݨا گاہک امدا پئے۔ ہاں، بابا مستانہ، نہ ککھ چھوڑیسی نہ کانا۔ ہٹ، ہٹ۔ بابا سائیں! بابا سائیں! کون ہے؟ کون ہے؟ بابا سائیں! ہاں ٻچہ۔ تہاݙا مرید۔ کیڑھا مرید ٻچہ؟ شہدݨ۔ او، شہدݨ؟ ہاں، ہاں۔ ہاں، کیویں ورتے ٻچہ؟ بابا سائیں، آپ آکھیا وے، بونڈ نکلݨ توں ترے چار ݙیہاڑے پہلے آویں۔ میں تیکوں ایسا نمبر ݙیساں، ایسا نمبر ݙیساں کہ او تیرا نمبر لڳے ہی لڳے۔ بے فکر تھی ونڄ ٻچہ، مستانہ کہیں دا ککھ چھوڑیسی نہ کانا۔ تیرا نمبر پچھلی واری کائنی لڳا؟ کائنی لڳا بابا سائیں۔ ہݨ تاں اے ݙیکھ گھنو کہ میݙا پیو میکوں اتنیاں لعنتاں ݙیندے، اتنیاں لعنتاں ݙیندے، اے سمجھ گھنو میکوں نہیں، تہاکوں ݙیندے۔ اوئے خوش نصیب ہی ٻچہ، خوش نصیب ہی۔ اڄ دی اتنی مہنگائی دے دور اچ لکھ دی لعنت مل ونڄے، ٻیا کیا ہے مفت دی؟ اوئے بابا سائیں، ایݙے ݙیکھو، ہݨ میݙا بونڈ کڈھواؤ سائیں۔ میں لوکیں دیاں ڳالھیں سݨ سݨ تھک ڳیاں۔ ہݨ تاں میں جتھوں کے ٹپداں، لوک آہدن، او ویندا پئے منحوس کرزئی، او ویندا پئے منحوس کرزئی۔ اے ݙیکھو بابا سائیں، بس ایہو میرا بانڈ کروڑ روپے دا ہک دفعہ لڳ پوے، میرا اے بانڈ نکلدا پئے تے شیداݨی علاقے وچوں نکل ویسے۔ اوئے شیداݨا، ڳالھ سݨ۔ ابھال نہیں کریندی ٻچڑا۔ اے اساں ڄاݨ کے تیکوں نمبر ݙتا سے تاکہ توں ولا بابے مستانے کول آویں۔ اے جیڑھا ہݨ بابا تیکوں نمبر ݙیندا پئے نا، اے تیݙا 5 کروڑ the number لڳدا پئے، 5 کروڑ دا۔ 5 کروڑ دا؟ میں آکھیندا کہ توں اپݨے مکان پنج دفعہ سٹوا تے بھنوا تے ولا بݨا، 5 کروڑ نہ مکے۔ بابا سائیں، اے ݙیکھو جو، اے ݙیکھو، ہیں دفعہ میرا بانڈ لازمی نکلے، کیونکہ بابا سائیں، گھر دیاں گندیاں وک ڳئن، مال وک ڳئے، میرے کپڑے وک ڳئن، حالانکہ ابے دی جتی، ابے دے کپڑے، او وی میں چا تے ویچ تے ایں بانڈ وچ میں لاتی کھڑاں۔ پترو، اے سیاݨے آکھدن، پہلے ہٹی، ول چٹی، ول کھٹی۔ ابے دے کپڑے وک ڳئے۔ جی ہاں۔ تیکوں تیرا سارا کجھ وک ڳئے۔ جی ہاں۔ مکان بچیا کھڑے۔ ہاں، مکان بچیا کھڑے۔ اے مکان وکسی تے نواں مکان دے پیسے امسن۔ او بابا سائیں، ایہو ہک مکان بچیا ودے سارے کنے، ایہو میں مکان ویچ ݙیواں، او نہ ہووے اساں ݙو پیو پتر روڈ تے آ ونڄوں۔ اے نہ، ہک نہ، کیوں روڈ تے آ ونڄو تساں؟ اچھا بابا سائیں، ہݨ میکوں نمبر ݙیو، ایہو جیہا نمبر ݙیو کہ ہیں دفعہ نکلے ہی نکلے۔ اچھا۔ جی۔ بابا تیکوں نمبر ݙیندا پئے۔ ہاں۔ نمبر ونڄ کے توں ہک ݙینہہ پہلے بکیے کوں ݙیوݨا ہے۔ ہاں۔ اور جتنے پیسے ہن منگ، لوگیں کنوں منگ، قرضہ چا، اے کم از کم توں 20,000 the number کھیݙݨا ہے۔ 20,000 دا؟ میں آکھیندا نمبر لڳدا پئے، اوندے بعد تیݙے پچھوں پوری دنیا لڳدی پئی ہے کہ بھئی شیدݨ سیٹھ کتھوں آ ڳئے۔ ہاں، ہاں، صحیح لڳدے۔ ہائے۔ میں کہوں نہ ہووے، اے قرضائی ولا میرے پچھوں ہووے۔ ہائے، قرضائی بھل ویسن۔ ہݨ ایسا کوئی نمبر ݙیو اور ایسی دعا کرو کہ ہیں دفعہ میرا اے بانڈ نکلے ہی نکلے۔ کیا ہے؟ اگر، ہاں، واقعی؟ اچھا، بابا مستانہ، نہ ککھ چھوڑیسی نہ کہیں دا کانا۔ پترے، نمبر آ ڳئے، نمبر آ ڳئے، نمبر آ ڳئے۔ ݙسو بابا۔ چیلا، جی۔ نمبر ݙس، نمبر ݙس۔ نمبر استاد تساݙا 44 ہے، میرا 31 ہے سائیں۔ منحوسا، او با نمبر ݙس جیڑھا اتوں آئے۔ اچھا، او ݙساں؟ ہاں۔ ہاں، 4483۔ 4483۔ بابا، ہاں۔ پکی ڳالھ ہے، ایہو نمبر لڳدا پئے۔ پترے، 4483۔ 4483 لڳدا پئے۔ دل کھول تے کھیݙ ٻچہ۔ ٹھیک ہے بابا سائیں، بابا سائیں، ہاں۔ میرا انعام نکلدا پئے۔ ہاں۔ میں تیرا منہ بھوں نال بھر ݙیساں۔ میرا مطلب ہے مٹھائی نال بھر ݙیساں۔ ہاں، ٹھیک ہے پترے۔ ہاں۔ ٹھیک ہے بابا سائیں، بس۔ جو جیویں انعام لڳے، ہاں۔ بابے دا جو حق لڳے، آ کے اتھاں آشیانے تے پڄا ونڄیں ٻچہ۔ ٹھیک ہے بابا سائیں۔ بابا سائیں، بس بابا سائیں، بس بابا سائیں، ٻچہ۔ بابا سائیں۔ خیر ہووی۔ بابا سائیں، ہاں۔ بابا سائیں، بس، خیر ہووی۔ بابا سائیں۔ خیر ہووی۔ ہاں، ہاں۔ تغاری مٹی دی ساری ویٹ ڳئے، پتہ نہیں کیا ہے۔ آ چیلا۔ بابا سائیں، اے تاں زیادتی تھی ڳئی ہے۔ کیا تھئے پترے؟ او کوں تاں پیسے گھدے کر، اڄ روٹی دے پیسے ہی کائنی۔ اوئے چٻالا، اے اپݨا آپ سمجھو پکا گاہک ہے۔ ایندا نمبر لڳدا پئے، کم از کم 50 لکھ تاں بابے کوں آرام نال ݙے ویسی۔ او تاں ݙے ویسی، ہݨ ولا آپاں بھوں کھاسوں۔ اوئے چندرا، میری ڳالھ سݨ، ہر ویلے کھاوݨ دے پچھوں پئیں۔ اوئے لنگر ٹائیگر آ، گھٹ ہی سہی۔ لنگر تاں ہی سائیں۔ گھٹیندا ٻیٹھا، زور ہی لا۔ زور ہی لانا ٻیٹھا، تساں روٹی تاں کھوینا نہیں وے۔ اے کیا مار کھاندے؟ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام ٻچڑا۔ بابا جی۔ جی ٻچڑا۔ میں ٻہوں پریشان ہاں بابا جی، مہربانی کرو۔ کیا ہے پتر؟ کوئی تویز ݙیو۔ میرا پتر پرچی جوئے تے لڳ ڳئے، برباد کیتی ویندے، میرا ککھ نہیں رہیا۔ توں چاہندیں کہ تیݙا پتر پرچی جوئے توں ہٹ ونڄے؟ جی ہاں بابا، کون نہیں چاہندا جو چنڳائی والے پاسے ٻال آون۔ ایندا مطلب ہے توں چاہندیں کہ بابا بکھا مرے؟ ٻچڑا۔ جی بابا۔ اوندے واسطے تیکوں تھوڑی تپسیا کرݨی پمسی۔ او کیا بابا؟ تپسیا اے کرݨی پمسی کہ ہک جنگل اچ ونڄ کے گلابی رنگ دا ہک کالا پھل ہوسی۔ اچھا۔ گلابی رنگ دا کالا پھل۔ اچھا۔ او ویسیں تے گلابی ہوسی، اوکوں پٹیسیں تے کالا تھی ویسی۔ او پھل جیلے توں پٹ کے بابے کول چا آسیں، بابا تیکوں او پھل دے اتے دم کر کے ݙیسی۔ اچھا۔ او پھل ونڄ کے توں اپݨے پتر دے بسترے تے سٹݨے۔ ٹھیک ہے۔ پتر تیݙا کم کرݨ پئے ویسی ٻچہ، کم کرݨ پئے ویسی۔ بابا، اے تویز دا نہ تھیا نا، اے تاں بس ول نہ کرݨ والی ڳالھ تھئی۔ بابا مستانہ، نہ کر کوئی بہانہ۔ نہ کہیں دا ککھ چھڑیسی نہ کانا۔ پریشان لڳدا پئے ݙاڈھا بابا۔ جی ہاں بابا، میرے گھر کوں خود جنگل بݨائی کھڑے۔ اوئے میں ٻئے جنگل کیا ونڄاں؟ تیݙے گھر کوں جنگل بݨائی کھڑے۔ جی ہاں۔ ہر شے ویچی ویندے۔ سب شے۔ گھبرا نہ پترے، بابا مستانے کول آ ڳئے۔ بابا تیݙے مسئلے دا حل ہݨی کڈھیندی، ہݨی۔ مہربانی کرو، کرم کرو بابا۔ کرم رب نے کرݨا ہے ٻچہ، ہتھ نہ جوڑ، وݙا ہے ساݙے توں۔ تہاکوں شرم آندی پئی ہے۔ توں چاہندے کہ تیݙا پتر کم کار کرے۔ جی ہا بابا۔ اے چندرے کمیں کنوں جان چھٹ ونڄے۔ جان چھٹ ونڄے۔ کیا یاد کریسی ٻچڑا؟ اے گھن ٻچہ، اے ہک 2.5 لیٹر دی بوتل گھنݨی ہے ٻچہ۔ کہ کوک دی یا پیپسی دی؟ خالی بوتل لبھݨی ہے۔ جی ہاں۔ 12 نلکیں دا پاݨی پاوݨا ہے۔ 12؟ لوک تاں ست آہدے ہن بابا۔ ہک عمل کرݨا ہے، عمل۔ اچھا۔ 12 نلکے دا پاݨی پا کے ایں تویت کوں وچ سٹ ݙیوݨا ہے۔ ٹھیک ہے۔ اونکوں ہلا کے سویرے سویرے اٹھی تے پتر دے اتے چھنڈے مارݨے ہن۔ پتر تیݙا کم تے ایویں ویسی جیویں کراچی توں لاہور تک اے سی ٹائم ویندے۔ ایہدا مطلب ہے کہ بے ہوش تھیا پیا ہووے سٹاں یا جیندے جاڳدے سٹاں؟ جیلے ستا پیا ہووے۔ جیلے ستا نیندر اچ ہووے۔ ہاں۔ گہری نیندر اچ۔ گہری نیندر اچ۔ سمجھو بے ہوش تھیا۔ میں کہندا چھٹے پمدے پن تے کم بݨدا پئے۔ ٹھیک ہے بابا، بڑی مہربانی۔ تہاݙی فیس جیڑھا میں بعد وچ ݙیساں۔ میں کنے حالی ککھ کائنی بابا، دعا کرو میݙا ٻال ٹھیک تھی ونڄے، میں انشاءاللہ تہاݙے اتے ٻکرا چڑھیساں۔ اوئے ٻکرا ݙیویندے، چڑھیندا نہیں۔ او بابا جی، ٻکرا ݙیساں۔ بس پتر اوئے، تیݙا کم بالکل تھی ویسی، ول بابا تہاݙے گھر اٹھ چڑھیسی۔ اٹھ کیویں؟ میرا مطلب ہے گھن آسی، اوندا گھاہ پٹھا تساں کر کے ݙیوݨا ہے۔ ٹھیک ہے بابا، مہربانی بابا جی۔ ونڄ ٻچہ۔ مہربانی۔ کیا یاد کریسیں؟ بابا مستانہ نہ ککھ چھڑیسی نہ کانا۔ بابا مستانہ نہ ککھ چھڑیسی نہ کانا۔ بابا مستانہ نہ ککھ چھڑیسی نہ کانا۔ توں ہی ٻول او لاشا۔ اوئے بابا سئیں، اوکوں ایویں تویز ݙے ݙتے وے، اپݨا ککھ نہیں راہوݨا، کھاوݨ پیوݨ دے پیسے ہی نہیں بچدے پئے اپݨے۔ اوئے چٻلا، اوئے بابے نے اوکوں خالی پرچی ݙتی ہے۔ اگر بابے دے ایویں تویز لڳے نا تے بابا اڄ کروڑاں پتی نہ ہویا، اپݨا ککھ نہیں چھوڑیا۔ بابا مستانہ نہ ککھ چھوڑیسی نہ کانا۔ بابا مستانہ نہ ککھ چھوڑیسی نہ کانا۔ او شادی! دیکھو ملوک دے کم چیک کر۔ اوئے، اوئے دانیا، توں آویں؟ سویل دا وعدہ ݙیندا تاں سݨ ہی گھندے۔ سویل دا کہ توں اے ݙوہا وعدہ سارا ݙتی توں میکوں۔ اچھا چھوڑ، او جیڑھا 5000 روپے گھن ڳیا ہوئے۔ پنج؟ 3 مہینے تھی ڳئے ݙاݙی دا آکھیا ہوئے۔ او جو شاباش منٹ مارو۔ اوئے کتھوں 3 مہینے تھی ڳئے؟ حالی تاں ہفتہ کائنی تھیا۔ توں 3 مہینے آہدا پئیں۔ اے 3 مہینے کیا نہیں تھئے ڄݨ؟ جے ویلے ٹکردی، اڄ ݙینا، کل ݙینا، اڄ ݙینا، کل ݙینا، کتنے مہینے تھی ڳئے؟ وے میری ڳالھ سݨ، وے میری ڳالھ سݨ۔ نہ میں شہر چھوڑی ویندا، نہ توں مردا پئیں۔ اچھا، مردا ہی میں پیاں، پیسے میݙے پھسے کھڑن، الٹا ڳالھیں میکوں سݨویندا کھڑیں توں۔ وے یار، تیکوں پیسے تیرے مل ویسن۔ ڳالھ سݨ، اڄ کیا تاریخ ہے؟ اڄ تاریخ ہے 27۔ پہلی تاریخ کوں میرا انعام نکلدا پئے۔ بابے نال میں نا ڳالھ ہݨ کر تے آیا۔ بابے نے میکوں ایسا نمبر ݙتے، ایسا نمبر ݙتے، اوں آکھے تیرا اے 5 کروڑ the number لڳسے، میرا اے نمبر لڳدا پئے۔ پہلی کوں آ تے توں میرے کولوں اپݨا 5000 کیا، 10000 گھن ونڄیں۔ تیݙی شکل ہے 5 کروڑ والی، ہاں؟ منحوس آ، اے جوئے کنوں باز آ ونڄ۔ وے منحوس ہوسیں توں، تیرا سارا خاندان۔ میں ݙوجھی ڳالھ ہے، اے توں ایکوں جوا نہ آکھ، اے پرچی، بانڈ ہے، بانڈ سمجھ گھن۔ اے پیسے نال پیسے ہن۔ میری ڳالھ سݨ، اے ہک دفعہ میرا انعام لڳدا پئے تے تہاݙے جیہے غریب لوکاں کوں میں سلام ہی کائنا کریساں۔ پہلی کوں توں اپݨے ہتھ پیسے گھن ونڄیں، میرا ہݨ سر نہ کھا۔ پہلی کوں نہ ݙتو میں نا، ݙیکھ نہیں تماشا ولا۔ ہاں، ہاں، ݙیکھ نا تماشا میں۔ ولا توں کہ مداری والے بھولو نچیندیں توں۔ نچیندیں۔ اچھا، ونڄ ہݨ ونڄ، کم کر توں۔ میں گھنساں پہلی کوں، یاد رکھیں۔ ہاں وے، ہاں، گھن گھنی۔ ونڄ ہݨ، ونڄ اݙے ونڄ، جیݙے ویندا پیا ہاویں توں۔ پتہ ولا میرے گھر جلے تے پیو میرے کنے ونڄے پیا توں۔ منحوس ہن بھائی۔ ایں نا تساں میرے حق وچ دعا کرو، میرا اے انعام نکلے، میں تہاݙے پیسے تہاکوں واپس کراں۔ جیڑھا ہم تے منحوس ہی، منحوس تاں تساں وے۔ چٻل نہ ہووے تاں۔ میں تاں اوئے، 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 کیڑے ویڑے تھیا ونڄیں؟ او میں ݙیکھ، ایݙے نہ ݙیکھ۔ شکر ہے توں میکوں مل ڳئی۔ میں ہݨ تیرے گھر، تیرے پیو کول ویندا پیاں۔ اللہ دا واسطہ ہی میکوں پیسے ݙے یار، میکوں گھروں بےعزتی کریندے میݙا ابا۔ اوئے یار، ڳالھ سݨ، پہلے کنوں تاں پیسے تیرے کولوں میں گھدا ہم۔ توں میکوں ٻکرا ݙتا ہاوی، ٹھیک ہے؟ بھلا توں میرے پیو نال کیوں ونڄ ڳالھ کرسیں توں؟ یار شاہ ݙیکھ، میں چنڳا بھلا منڈی ویچݨ ویندا پیاں۔ تیں آکھیا میں تیکوں 2 ݙینہہ تک پیسے ݙے ݙیساں۔ تے مہربانی کر، ہݨ 2 مہینے تھیندے پئن۔ اللہ دا واسطہ ہی میکوں پیسے ݙے یار، میݙے ابا بےعزتی کریندے یار۔ اوئے میری ڳالھ سݨ، ٻکرا ہے نا اصل وچ، او میں ݙے ݙتم قصائی کوں۔ قصائی کوں ویچیم، تے قصائی ہوندے چیرے پھاڑے کر تے او ہݨ لوکاں کوں کھوا چکیا ہوسے۔ باقی ہوں ٻکرے دے پیسے ہن، او پیسے میں تیکوں ہتھ ٻدھ تے ݙیواں۔ ݙیکھ، میں تیکوں مکریا کائنی، میں تیکوں آکھیا ہم نا، جیویں ہی میرے کنے پیسے امسن، میں یار کوں پیسے ݙیساں۔ میری ذمہ واری کائنی، میکوں پیسے چاہیدن، بس میکوں پیسے ݙے۔ ابا بےعزتی کریندے یار میری۔ اوئے یار، تیکوں میں آہدا کھڑا نا، اچھا ڳالھ سݨ۔ میرا ݙیکھ، اے میں نمبر کھیݙدا پیاں۔ ایہو میرا نمبر ہیں دفعہ پکا لڳدا پئے۔ بابے نے باقاعدہ دم کر تاں ݙتے۔ بابے نے آکھے، اے تیرا نمبر ہیں دفعہ لازمی نکلدا پئے۔ میرا نمبر نکلدا پئے، یار کوں میں ݙو ٻکرے دے پیسے ݙیساں۔ 5 کروڑ روپے دا انعام ہی، 5 کروڑ دا۔ اوئے کیڑھے چکرے پے ڳئی شاہد؟ میں بابے کول ڳیام۔ وے خدا تے توقع کر، خدا تے۔ جیڑھے اے پرچے کینی کھیݙدے، او کیا پلدے کینی پئے؟ عیش و آرام دی زندگی کینی گزریندے پئے؟ اے کیڑھے کم اچ پے ڳئے اللہ دا بندہ؟ وے ساری زندگی محنت کروں نا، محنت مزدوری کروں، ہیں؟ ولا وی بندہ کروڑ پتی نہیں بݨ سڳدا۔ میں شارٹ کٹ طریقے نال کروڑ پتی تھیوݨ چاہنا۔ میرا 5 کروڑ دا انعام لڳدا پئے، محلے جھول ویسے، شیدݨ سیٹھ، شیدݨ سیٹھ۔ لوک اکھیسن میکوں کروڑ پتی۔ پاگلا، تیرے پیسے، تیرا 20,000 دا ٻکرا ہے نا، میں تیکوں 30,000 ݙیساں۔ ݙیکھ شاہد، پیسے تاں کوئی مسئلہ کینی، بھاویں میکوں نہ ملسن، کوئی ڳالھ کینی، لیکن توں جیڑھے شارٹ چکریں پے ڳئی نا، اے تباہ تے برباد وی تھیسیں تے پیو دی زندگی رولیسیں۔ اوئے پیو ہے نا جیڑھا تیݙا، اے ٻہوں چنڳا بندہ ہے، تے میں تیرے پیو کوں ݙیکھ تے، تیری شرافت دے ݙیکھ تے نا تیرے پیو کوں میں برداشت کیتی وینداں۔ لیکن اے ڳالھ ہے، پیو کوں جیندے نہ مار، چنڳے رستے تے آون، اے لالچ والے رستے تے نہ۔ وے برباد تھی ویسیں، برباد تھی ویسیں۔ میرا پیو بݨݨ دی کوشش نہ کر توں، تیرے پیسے پہلی کوں آ تے نا، توں اپݨے پیسے گھن ونڄیں، ٹھیک ہے؟ تے اے ڳالھ ہݨ کہیں کوں نہ کریں پیا، نہ میرے پیو کوں کریں پیا، نہ محلے تے کہیں کوں کریں پیا۔ کݙاں؟ پہلی کوں۔ یا پہلی تے پندرھی، یا پہلی تے پندرھی، یا تیری کری نہ ڳئی۔ سمجھیے؟ میں کئی گھر رلدے ݙٹھن انہیں پرچے دے وچ، پریز پاوݨے دے وچ، تے جوئے دے وچ۔ سمجھی؟ چنڳے بھلے گھر برباد تھی ڳئن۔ میرے کیتے دعا کر، ایہو جیہاں گندیاں گندیاں ڳالھیں نہ کر، منحوسیاں آلیاں ڳالھیں نہ کر، تیری مہربانی ہے، دعا کر، اے میرا انعام نکلدا پئے تے یار کوں پیسے ݙیندا پیا میں۔ ایہا دعا ہے نا جیڑھی مسجد اچ ونڄ تے منگ، آکھ اللہ پاک میکوں حق حلال دی رزق ݙے، جیندے برکت پووے تے میرا پیو ماء وی خوش تھیوے تے اساݙا وی کوئی سرخرو تھیوے، اساکوں کوئی پیسے ݙے۔ وے ٹھیک ہے بھائی یار، ٹھیک ہے۔ پہلی کوں میرے کول پیسے گھن گھن۔ چل ٹھیک ہے بھائی۔ ہاں، ونڄ۔ بختاور۔ کیا ہے؟ کیا ہے؟ کیا ہووے؟ او یار، تیرے کنے میں ٻہوں ضروری کم آیا۔ تے میکوں نہ نہ کریں پئی، میں تیکوں آہدا پیا تیکوں میں۔ اچھا، ݙس کیڑھا کم؟ میکوں نا تھوڑے جیہے پیسے چاہیدے ہن۔ تے ہیں پہلی توں نا، پہلے والے میں تیکوں واپس کر ݙیساں۔ پہلے والے چوکھے ݙتے نہیں۔ ہک دفعہ توں 5000 گھن تے ڳئے، ہک دفعہ توں 2000 گھن تے ڳئے، ہک دفعہ توں 3000 گھن تے ڳئے۔ سارا میں اپݨی سہیلی کول تیکوں چا چا کے ݙیندی رہ ڳئی ہاں۔ او ڈیلی آئی کھڑی ہوندی ہے میرے کول منگݨ واسطے۔ او تاں توں ݙیندا کائنی پیا، ہݨ تک میں ٻئے پیسے ݙیواں۔ اوئے میری ڳالھ سُݨ بختاور، میری ڳالھ، اوئے میری ڳالھ تاں سُݨ گھن ہک دفعہ۔ اچھا سُݨا۔ میرے پتہ کیا ہے؟ ہاں۔ اے ݙیکھ، میرا جیڑھے ݙیہاڑے وی میرا انعام لڳا نا، آپاں ہوں ݙیہاڑے کروڑ پتی تھی ویسوں، روڑ پتی کنوں۔ اوے، اے جوا نہ کھیݙا کر، اے جوا ہک ہک کوں تباہ کیتی ویندے، تیݙے دماغ اچ ڳالھ کیوں نہیں ٻاہندی؟ پتہ نہیں۔ وت توں او چکراں اچ پرائز ون، پرائز ون، پرائز ون۔ پتہ نہیں تیرے دماغ اچ ایہا ڳالھ کیں ٻلہا ݙتی ہے کہ اے جوا ہے۔ سارے محل بݨائی ودن۔ ارے، اے جوا کائنی۔ اچھا میری ڳالھ سُݨ۔ ہاں۔ میں نا ہک ٻہوں سیاݨا بابا ہے، میں ہوندے کنے ڳیام، ہاں، ولا ہوں کوں ونڄ تے نا میں اپݨا ہتھ وی ݙکھایم، ولا میں ہوں کوں نمبر وی ݙکھایم۔ اوں ولا میکوں آکھے اے نمبر نہیں کھیݙݨے۔ میکوں اوں ہک ٻیا نمبر ݙتے، میکوں آکھے اے نمبر توں کھیݙ۔ تے میں جیں ویلے او نمبر کھیݙساں، تے میں ولا تھی ویساں کروڑ پتی۔ اور ہوں میکوں آکھے پورا 5 کروڑ دا انعام تیرا لڳدا پئے، 5 کروڑ دا، کروڑ پتی تھی ویسوں آپاں۔ پاگل۔ اے ݙے، خدا دا واسطہ من، لوکاں دیاں گنجاں وک ڳئن۔ ہیں پرائز بونڈ دے چکراں اچ کیوں توں خواباں دی دنیا اچ رہنے؟ نہ رہے، نہ رہے، برباد تھی ویسیں۔ وے بابا نے جیڑھی ڳالھ کیتی ہے نا، او بابا کوڑ مریندا کائنی۔ ہوں میکوں جیڑھا ہی نمبر ݙتے نا، لڳا کݙاہیں کائنی۔ لیکن میکوں آکھیس، اے تیرا نمبر ضرور لڳسے۔ سب توں ڈھونگی تاں ایہے بابا ہوندن، جیڑھے پٹھا پٹھا متوں ݙیندن۔ یار، ہݨ میری ڳالھ سُݨ، میں تیرے کولوں پیسے منگݨ آیا، توں اڳوں میکوں ہدایت ݙیوݨ شروع کر ݙتی۔ اوئے ڳالھ سُݨ، تیرا 10,000 ݙیوݨا نا میں، میرا انعام لڳدا پئے، میں 10 دی بجائے تیکوں 50,000 واپس کریساں میں۔ تھوڑے جیہے پیسے، 5000 ٻئے ݙے چا، میں تاں ہکے واری وݙا داء لا ݙیواں۔ بابا آکھیس، وݙا داء لا ݙے۔ ہن پیسے۔ ڳالھ ایویں، میرے کول 1 روپیہ کائنی، نہ میرے کول امید رکھیں۔ بس، تیری مہربانی، اے ݙے۔ حالانکہ توں ہی میکوں نظر آئی ہاویں، امید دی کرن۔ توں میرے کول کتھوں گھناں میں؟ یار، کہیں سہیلی کولوں منگ گھن آ توں۔ توں ونڄ تے منگ چا کہیں یار کول، میرے کول کائنی۔ ہاں یار، کہیں کولوں منگاں میں؟ اچھا، وینداں۔ اللہ سائیاں، انہیں منحوسیں تاں میرے کیتے دعا نہیں منگݨی، پر میں اپݨے کیتے آپ دعا منگدا پیاں کہ میرا ہیں دفعہ اے نمبر نکل ونڄے۔ بس، اے میرا نمبر نکل۔ اے نمبر دا پترا، اتھاں آ تے ٻہہ ڳئی، میرے پیسے۔ اوئے یار، میں کوئی علاقہ چھوڑی ویندا ہاں، میکوں کوئی گولی مار ڳئے، میں کوئی پتہ نہیں کیا پتہ نہیں تہاکوں تھی ڳئے یار۔ پیسے تہاݙے کولوں ادھارے گھن کھڑا میں، آ عذاب وات ڳیا میں۔ توں عذاب وات نہیں آیا، اساں عذاب وات آ ڳئے سے۔ اساݙی قسمت ماڑی ہئی، اساݙے ݙینہہ خراب چلدے پئن، جیڑھا اساں تیں منحوس کوں ادھارے ݙے ݙتن سے۔ نہ ݙیوں ہا، نہ ذلیل تھیوں ہا اڄ۔ اوئے ڳالھ سݨ یار، تیݙے پیسے تیکوں مل ویسن نا۔ میݙی ڳالھ سݨ، میں ہر کہیں دے پیسے، میں پہلی دے بعد ہر کہیں کوں پیسے میں واپس کریساں۔ اے نمبر ایں دفعہ بابا میکوں ݙتس، اوں آکھے تیرا 5 کروڑ دا انعام لڳدا پئے۔ میݙا انعام لڳدا پئے، یار کوں میں پیسے دے منہ وچ ونڄ مریساں تیݙے۔ منہ وچ مریساں۔ توں میکوں اے ݙس ہاں، اے جتنے وی لوگ اڄ تک نمبر کھیݙن، تیکوں یاد ہے کہیں دے کروڑیں اچ نہیں انعام لڳا ہووے؟ بڑے لوگیں دے لڳن، بڑے لوگیں دے لڳن۔ اے اپݨا جیدی، اے ہمسایہ، ہاں۔ اے ہک جمیلہ، ہاں۔ انہیں دے انعام، جمیلے دا 50 لکھ دا انعام لڳے، جیدی دا پتہ نہیں 10 پتہ نہیں 12 لکھ دا لڳے۔ ہاں۔ تے میݙا 5 کروڑ دا لڳسے، کوئی عام بابا نہیں۔ ہاں، 10، 12 لکھ دا انعام لڳے، ودے کاغذ چݨدے نو۔ منحوسا، تیں وی ایہو کجھ کرݨا، تیں وی ہک ݙینہہ ݙیکھیں تھیلا تیݙے مونڈھے تے ہوسے، توں روڑیاں توں کاغذ چݨسیں جیڑھا منڈھ ٻدھی ودیں توں۔ یار میݙی ڳالھ سݨ، 17,000 روپیہ ݙیوݨا میں تیݙا، تے توں میکوں 17,000 ڳالھیں سݨوا چکیں۔ تساں بسم اللہ کر تے پیسے ݙیو، اساں اپݨیاں جیڑھیاں 17,000 ڳالھیں کیتیاں ہن، او واپس گھندوں، ݙیو پیسے۔ پیسے تاں واپس تھی ویسن، لیکن ڳالھیں ہݨ واپس کائنی تھیسن۔ میݙی ڳالھ سݨ میرا بھائی، پہلی کوں آ تے نا توں میں کولوں اپݨے پیسے گھن ونڄیں۔ بابے نے آکھ ݙتے، اے تیرا نمبر لڳدا پئے اور میرا اے نمبر نکلدا پئے، میں یار کوں پیسے ݙیساں۔ توں پہلی کوں میرے گھر آ تے میں کولوں پیسے گھن ونڄیں۔ ونڄ۔ اگر توں پیسے پہلی کوں نہ ݙتو نی، تاں تیکوں میں اگر نہ گھلیوم نا، ولا توں یاد رکھیں ہݨ۔ گھلیوم کیا مطلب ہے؟ توں کوئی ٹریکٹر ہیں جو میکوں گھلیسیں میکوں؟ ہاں، توں ݙیکھیں تے سہی، توں ݙیو نہ ݙیویں پیسے۔ اچھا۔ میں ڈھیر حیا کیتم تیرا ہݨ۔ اوئے یار، ٹھیک ہے یار، ٹھیک ہے، مل ویسن، پہلی کوں توں اپݨے پیسے گھنیں توں۔ پیسے ݙے ݙتے وے، کر میکوں عذاب وچ ݙتے وے۔ کݙے ڳئی وے یار؟ پرچی کݙے ڳئی؟ میرا تاں انعام لڳ ڳئے۔ پرچی ہݨ ہوسے تاں میکوں پیسے ݙیسن۔ گھر وچ کتھے ہی کائنی۔ پتہ نہیں کتھاں رکھ آیا میں۔ آئے، آئے، میں کروڑ پتی کنوں ولا روڑ پتی بݨ ڳیا۔ او خیر ہے، شے روندا ٻیٹھیں، کیا مسئلہ ہے؟ کیا تھی ڳیا شاہد بھائی؟ میں کجھ ݙس وی سہی یا کہ گھتی ٻیٹھی۔ وے ٻہہ تے ݙس وے کیا ہے؟ کیا کیا ہے؟ ݙسیسیں تاں۔ وے بھنڈݨ کائنی، بہانے بݨیندا ٻیٹھے، پیسے دا جو اڄ وعدہ ہے۔ ہاں، ݙے 20,000 روپیہ اڄ۔ یکم جو آ ڳئے، توں وعدہ کیتا ہے، واسطے روندا ٻیٹھیں۔ وے کائنا، وے ڳالھ کائنی۔ ہاں، اے ڳالھ کائنی، ٻیا کیا ڳالھ تھی سڳدی ہے؟ وے میرا بانڈ نکل ڳئے۔ اوئے، اے تاں خوشی دی ڳالھ ہے۔ مبارکاں تھیون۔ مبارک ہووے۔ ݙے پیسے۔ کڈھ پیسے۔ وے او کائنی نکتا۔ تے ٻیا کی نکتے؟ وے جیب وچوں نکل ڳئے۔ کیا؟ ہاں۔